خیر تاں ہے، اتھاں کر کھڑی تے او وی دیوار نال دیوار تھی کھڑی تے پریشان تھی تے کھڑی چے۔ ݙیکھ نا، ہر کوئی گھمݨ پھرݨ ویندے، میں کیوں نہیں ویندی؟ اوئے، صدقے ونڄاں، ہر کوئی گھمݨ پھرݨ ویندے، انہاں کنے پیسے ہوندے ہن، آپاں کنے پیسے ہن؟ سارے پیسے تاں ہن ابا سائیں کنے۔ بہرحال توں پریشان نہ تھی، اگر گھمݨ پھرݨ دی ڳالھ ہے تاں آپاں لازمی ڄلسوں گھمݨ پھرݨ۔ توں ݙس کتھاں ڄلوں؟ مری ڄلوں۔ اتھیں کر مر ونڄو، اتھاں تے ضرور مرنا ہے۔ پر مری دا موسم ہے ہݨ ونڄݨ دا؟ مری دے حالات ݙٹھی؟ اتھاں سردی ہے، اتھاں پتہ نہیں کتنی سردی ہوسے۔ کوئی ٻیا علاقہ ݙس۔ کتھیں وی گھن ونڄو، میں گھمݨ ونڄݨا۔ ٹھیک ہے، میں تیکوں تیری ماں دے گھر گھن ڄلداں۔ ہیں کنوں چنڳی گھمݨ دی جا ٻی کتھیں کائنی۔ اݙہیں ڄلدوں، اݙہیں رہسوں تیری ماں دے گھر، دعوتاں وی کھمسوں تے توں اپݨی ماں کوں مل گھنیں۔ میں وی اتھاں کر ݙو ترے ݙیہاڑے چلو اپݨے یاریں کوں مل گھنساں۔ اے ٹھیک ہے کیا؟ اتھاں کیڑھی گھمݨ دی جا ہے؟ بس، بھلا جتھاں گھن ڄل، توں آپ تاں آکھی جتھاں گھن ڄل۔ اچھا، کتھے ڄلوں؟ چلو ڳالھ سݨ، میں کجھ کرینداں، ابے نال ڳالھ کرینداں میں، تے ابے کوں پچھدوں، ولا ابا آپاں کوں جتھے آکھیسے، آپاں ہیں دفعہ سارے ڄلدے پیسے، ٹھیک ہے؟ تاں توں تیاری کر، تے میں ابے نال ڳالھ کر تے ہݨے آیا میں، ٹھیک ہے؟ ہاں، کر تیاری۔ ابا سائیں۔ جی، جی، فرماؤ۔ میں تہاݙے نال ہک بہت ضروری ڳالھ کرݨی ہے۔ کرو سئیں ضروری ڳالھ۔ میکوں ݙسو، اے جیڑھے تہاݙے کنے پیسے ہن، جیڑھے تساں لکا لکا تے صندوق وچ رکھی کھڑے وے، جی ہاں۔ اے پیسے کیندے ہن؟ ہاں، اے پیسے میݙے ہن، نالے تہاݙے ہن۔ ہاں، پیسے ساݙے نہ ہن۔ اوئے، ݙکھ سکھ واسطے رکھی کھڑوں میݙا پترا، ݙکھ سکھ دے کم ہوندے ہن۔ ٹھیک ہے، اللہ کرے کوئی ݙکھ نہ آوے، سکھ ہی سکھ ہووے۔ آمین۔ پیسے میکوں چا ݙیو۔ کیوں؟ اساں گھمݨ پھرݨ کیتے ویندے پیوں مری۔ بہت اچھے۔ اوئے مری پہلے سردی ہے، اپݨے کنے کتنا سردی ہے، تے اتھاں ہیں کنوں ڈبل دگنی ہوندی ہے۔ مری ویسیں تے اتھیں اپݨے علاقے پھر، اتھیں کر ونڄ، میری ڳالھ سݨ، کوٹ مٹھݨ دی سردی کھا آ۔ دریا وی ہے، ٹھڈا موسم ہے، محبت والے لوگ ہن، دعوتاں، ساڳ، چلے، موجاں مار۔ اوئے ابا، اڳی تے ونڄݨ چاہندوں اساں۔ اتھاں تاں میں کئی دفعہ ڳیا کھڑاں۔ ٹرݨ پھرݨ چاہندو؟ ہاں۔ ول ڳالھ سݨ۔ سݨاؤ۔ اوئے چاچا تیݙا او غلام مصطفیٰ نا ملاح۔ ہاں۔ او سندھ والا۔ ہاں، ہاں۔ او میرپور خاص والا۔ ہاں، ہاں، جیڑھا ٹھیک ہے، اپݨے کنے ڳاڑا جیڑھا ٹک ویندے۔ ہاں۔ ہاں۔ او کݙݨ دا میکوں آہدا ودے جو یار ٻالیں ٻچیں سودھا آؤ سہی۔ اچھا۔ ڄل ول اݙہیں ڄلدوں۔ حیدرآباد۔ حیدرآباد، حیدرآباد رہندا پئے نا اڄ کل۔ ہاں، ہاں۔ ہاں، ٹھیک ہے، اݙہیں ڄلدوں پئے۔ اوندے کنے 8، 10 ݙیہاڑے رہسوں، ٹرسوں، پھرسوں، کھوسوں، پیسوں، مزے مریسوں۔ ٹھیک ہے، حیدرآباد دی سیر کریسوں۔ ہاں۔ اڳی تے ولا کراچی وی نکل ڄلسوں۔ کراچی۔ سارا سندھ گھمسوں پھرسوں۔ اے سارا سندھ آپاں اندرون بیرون سارا پھر تے آسوں۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ بس ولا تساں وی تیاری کرو، میں وی تیاری کرینداں تے او شازیہ وی آہدی کھڑی ہے، میں وی ڄلدی ہاں۔ ابا حکم نال کیتی۔ چلو ٹھیک ہے، میں تیار ہاں، تساں تیاری کرو۔ بس ولا میں وی تیار ہاں، کݙاں ڄلدے پیسے آپاں؟ اڄ کرو تیاری تے ڄلدے ہیں۔ اڄ شام کوں نکلدے۔ شام کوں نکل ڄلدوں۔ ٹھیک ہے ابا۔ ٹھیک ہے۔ اوکے۔ او میں اڈے والے کوں فون کر ݙینداں۔ ہاں۔ ترے چار سیٹاں رکھوا گھنو۔ ہاں، ترے چار سیٹاں، ہاں، ترے چار سیٹاں، چار بندے ہیسے آپاں۔ ٹھیک ہے۔ ترے چار سیٹاں رکھوا گھنو۔ ٹھیک ہے۔ تے ݙوجھی ڳالھ اے، سامان شامان وی گھدی ڄلوں اتھوں گھروں نہ کیتے۔ میرا پتر۔ پیڑے وغیرہ گھدی ڄلوں۔ ہاں، پیڑے تے خان پوری کھویا۔ ہاں۔ او وی گھن گھنی۔ تے کومل آئس کریم والے کنوں ابا، انہاں دا سونا حلوہ کمال ہے۔ واہ، واہ۔ برفی تے سونا حلوہ، او وی گھدی ڄلسوں۔ ٹھیک ہے۔ ہاں؟ او وی گھدی ڄلو ویسے۔ ٹھیک ہے۔ ڄلو، چلو، تیاری کرو، تیاری۔ چلو، چلو، میں ہݨ تیاری کردا پیاں، تساں وی تیاری کرو۔ میکوں تاں پتہ ہے، ہوں پہلے بات میں خوشخبری سݨاواں، جیڑھی منہ بݨائی کھڑی ہے، اتنا وݙا منہ بݨائی کھڑی ہے۔ اوئے، ایہو ہیندا منہ سدھا کیوں نہیں تھیندا؟ چہرے ݙیکھو، کݙاہیں میں کھلدا نہیں ݙٹھا ایکوں۔ خوش رکھیا کر، کھوایا پلوایا کر۔ اوئے ابا، ہوندی خوشی دی خاطر تاں اے ٻاہر ڄلدے پیسے آپاں۔ اچھا۔ ہاں، ہوں میکوں آکھے میرا سارا سہیلیاں ٻاہر یا گھمݨ پھرݨ تے آپاں تاں اڄ تک کتھے ہی کائنی ڳئے۔ بس ٹھیک ہے، چلو، میں اونکوں آہداں تیاری کر، آپاں ڄلدے پیسے۔ کرو، کرو۔ ٹھیک ہے ابا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تساں وی تیاری کرو۔ ماشاءاللہ، چلو وہیں بہانے ٻال ہی گھم پھر آسن، میں ہی پھر آساں تے اپݨے یار مصطفیٰ کوں مل آساں۔ دال سبزی چینی، دال سبزی چینی، دال سبزی چینی، دال سبزی چینی، دال سبزی چینی۔ اوئے دال سبزی چینی۔ ہاں، سودا گھنݨ ویندا پیاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے، اللہ دا شکر۔ توں میکوں آکھیا ہاوی۔ ہاں۔ جتھاں وی تساں ویسو گھمݨ کیتے، میں تہاݙے نال ڄلساں۔ ہاں، میں آکھیا، بالکل آکھیا۔ ہیں؟ آکھیا ہاوی نا؟ ہاں۔ اساں ولا گھمݨ پھرݨ ویندے پیسے۔ کتھاں؟ سندھ والی سائیڈ تے۔ سندھ ویندے پیو؟ ہاں۔ او میݙا بچپن دا شوق ہا کہ میں وی سندھ ونڄاں، اتھوں دا پنڈو کھاواں، ٻہوں ٻہوں وݙیاں ݙسیندن کہ اتھاں ٻہوں میوے ہوندن۔ ہاں، ہاں، میوے ہر جاہ تے ہوندن۔ بہرحال میری ڳالھ سݨ، ہاں۔ اگر توں ڄلݨا ہے نا، توں ولا تیاری کر۔ اڄ شام کوں اساں نکلدے پیسے، میں ابے کوں آکھ ݙتا ہم، چار سیٹاں کرواویں۔ توں ولا تیاری کر، تے ولا میرے گھر آ ونڄیں۔ سبزی ݙے تے ہݨے ونڄاں۔ ہاں۔ اوئے! ہاں۔ اوئے، ایݙے ونڄݨا سبزی گھنݨ۔ اوئے، گھر ویندا وی توں۔ اوئے، چل، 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 ہاں، چل۔ جلدی ونڄیں ولا، جلدی آویں۔ ڄلو، ڄلو۔ آؤ، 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 جلدی آؤ، جلدی آؤ، جلدی آؤ۔ جلدی کرو، بس نہ نکل ونڄے۔ گھن، گھن، کنڈا مار، تالا مار۔ بس کوں لیٹ تھی ویسے۔ چلو، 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 آؤ، چلو۔ آؤ، آؤ۔ بس کوں لیٹ تھی ویسے، تہاکوں چا تے ویسے بس۔ جعفر، او بابا، ایݙے اچ۔ جی بابا سائیں۔ سائیں، تجھ کو پتا ہے نا، اور سرائیکی وسیب کا میرا یار آ رہا ہے سجاد سائیں۔ ہاں، جی، جی۔ تو اس کے لیے کوئی کھانے پینے کا بابا بندوبست کرو، کوئی بسترے وسترے لگاؤ، کوئی صاف ستھرا کر کے نا، ماحول کو ذرا صاف ستھرا بݨاؤ سائیں، ہاں۔ اچھا بابا سائیں۔ ہاں بابا، ہاں، جلدی کرو بابا، جلدی کرو۔ ہاں، اللہ خیر کرے، ابھی وہ آنے والا ہے سائیں۔ ارے بابا اقبال، کیسے ہو سائیں؟ ٹھیک، ٹھیک۔ اور کتھے مہمان، کتھے آیا سائیں؟ مہمان بس آنے والے ہیں، وہ دیکھو آ رہے ہیں مہمان سائیں۔ بسم اللہ، بسم اللہ کرے۔ ماشاءاللہ۔ بھلی کرے ہو سائیں، بھلی کرے ہو، بسم اللہ۔ بسم اللہ سجاد بھائی سائیں، بسم اللہ۔ السلام علیکم۔ اے بابا، بسم اللہ، مصطفیٰ بسم اللہ۔ بھرا، کیا حال ہے؟ بھلی کرے ہو پتر، بسم اللہ پتر، بسم اللہ پتر، بھلی کرے ہو۔ ٹھیک ہے۔ نیاݨی، ننڈھی، ننڈھی ہے پتر۔ ٹھیک ہے۔ بس بھلی کرے ہو سرکار، بھلی کرے ہو۔ ٹھیک۔ کیا حال ہے مصطفیٰ سائیں، ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ہے، سفر تو ٹھیک گزریا ہے نا؟ الحمدللہ، الحمدللہ۔ کوئی مسئلہ تو نہیں ہوا نا سی راستے میں؟ نہ، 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 بالکل خیر خیریت نال آ ڳئے سے۔ تو اللہ بھلے، اللہ خیر کرے۔ بس اللہ دا شکر ہے، خیر خیریت نال آ ڳئے سے۔ چلو۔ تے چاچا سائیں؟ سائیں، مانی تیار ہے۔ ہاں۔ اچھا۔ میں کہتا ہوں ہاتھ منہ دھو کے مانی وانی کھا لو سائیں۔ ہاں، ہاں۔ اچھا۔ بسم اللہ کرو۔ ڈیرے پہ چلو، اندر چلو۔ چلو، اٹھ۔ چلو، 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 چلو۔ بسم اللہ، بسم اللہ۔ مزہ آئے؟ ݙیکھ، اوئے پاگلا، توں کیا سمجھی ودا ہیں اساکوں؟ میݙے ابے دے وݙے تعلقات ہن ہر جاہ دے اُتے۔ بابا، دل خوش تھی ڳئے۔ سندھ دا علاقہ ݙیکھ تے میرا دل اتنی باغ و بہار تھی ڳئے۔ اتھوں دے لوک ہی بڑے پیارے ہن، ٻہوں پیار کرݨ والے لوک ہن یار شاید۔ توں اے ݙیکھ، مہمان نواز کتنے ہن توں۔ ہائے، پیٹ بھریج ویندے تاں ولا آہدن، کھاؤ، اے ذری چکھو چا، اے ذری چکھو چا۔ ہائے۔ ماشاءاللہ، بڑا مزہ ہے یار گھمݨ دا۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا، اتنی مری کنا آویا، اُݙے اُݙے کنا آویا، جتنا اتھاں مزہ ہے۔ ہاں، بالکل صحیح ڳالھ ہے۔ ایویں توں آہدا ہاویں سی اُݙے نہ ڄلوں۔ میری ڳالھ سُݨ۔ ہاں۔ ہݨ آپاں پتہ کیا ہے، ابے کنے ڄلدوں، ابے کوں آہدوں کہ ہݨ توں تیاری کر، آپاں ڄلوں، ہݨ واپس ڄلوں۔ ہاں، تریجھا چوتھا ݙینہہ آ رہے والا، اور گھر والے میرے پریشان تھیسن جو کدے ڳیا۔ تے گھر توں ݙس تے تاں آئی نا توں۔ ہاں۔ ڳالھ سُݨ، ڄل، ابے میرے کنے ڄلدوں، تے ولا آپاں اونکوں آہدوں کہ ہاں، ڄلوں۔ ہاں، ڄلوں، ڄلوں۔ کھجور آئے سائیں، بڑی اچھی آئے تو بڑا اچھا ذائقہ ہوتا ہے۔ جب آپ گرمیوں میں آؤ گے نا، ہاں۔ یہ کھجور ہم آپ کو کھلائیں گے سائیں۔ مصطفیٰ بھائی۔ سائیں، سائیں۔ بس موکل ݙیو سائیں، ہݨ ول ویندے ہیں گھر۔ اڑے کیا بابا، موکل کہاں جی بھائی، موکل کیسی موکل سائیں؟ کیسی موکل؟ آج تو ہمارا سندھی کلچر ڈے ہے سائیں، آج تو آپ کو یہاں رکنا پڑے گا سوہݨا۔ او سائیں، ڈھڳ تہاݙے دعوتاں کھا گھدے سے۔ اقبال، او بابا اقبال، او ٹوپی اجرکو، کھڑی اچ بابا، کھڑی اچ، کھڑی اچ۔ اوئے چاچا سائیں، ڈھڳ خدمت کر گھدی وے ساری، اساکوں ہݨ موکل ݙیو، ونڄݨ ݙیو۔ ارے پتر، آج آپ کو رکنا پڑے گا، آج ہمارا سندھی کلچر ڈے ہے سائیں۔ او مصطفیٰ بھائی، تیرا کلچر ڈے we بھگتا گھندوں، لیکن ساکوں اڄ ݙیسو موکل۔ نہیں سائیں، آج تو رکنا پڑے گا، کل بہرحال آپ کو جانا پڑے گا سائیں، وہ بھی آپ کی مرضی سے، میں نہیں آکھوں گا کہ آپ جائیں یہاں سے سائیں۔ اقبال، ٹوپی اجرکو، کھڑے ہو، کھڑے ہو بابا۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ اجرک کھڑ بابا، کیا ہے؟ بسم اللہ سائیں۔ ہاں، بسم اللہ۔ اے منهنجا هو ڀيڻ آ نه؟ ہاں۔ انہاں دی۔ او منهنجو ننڍي ڀيڻ جو آهي سائين، اس کو دینا سائين۔ ٹھیک ہے شاید۔ ٹھیک ہے۔ رکھ توں وی اپݨی ذال کوں۔ ماشاءاللہ سائیں، بڑا خوبصورت لگ رہے ہو بابا سائیں۔ ماشاءاللہ سائیں۔ راجا سائیں، اساں کوں اتھاں کے ٻہوں مزہ آئے۔ تے اساں اڄ تہاݙے سندھی کلچر ڈے they وچ وی شامل تھی ڳئے سے۔ تے اساݙے تمام سرائیکی وسیب دی طرفوں تمام سندھی بھراویں کوں کلچر ڈے دیاں 9 لکھ مبارکاں ہون۔ ہاں، شکر سائیں، شکر ہے، شکر ہے۔ اللہ بھلی کرائے سائیں، شکر ہے سائیں، شکر ہے۔ مصطفیٰ بھرا، سائیں۔ تساں ساݙا ماݨ ودھائے، ساکوں ٹوپی وی پوائی ہے، اجرک وی پوائے۔ اساں اپݨے سارے سرائیکی وسیب دے طرفوں تساں سارے سندھی بھراویں کوں، سارے سندھ کوں کلچر ڈے the ڈھڳ ڈھڳ مبارکباد۔ سائیں، شکر ہے سائیں۔ سائیں، خوشی تو مجھ کو یہ ہوئی ہے کہ آپ لوگ میرے پاس آئے ہیں سندھ میں، میرے مہمان بنے ہیں سائیں، اب مجھے بڑی خوشی ہوا ہے سائیں۔ چاچا سئیں، ٻہوں خوشی تھئی اتھاں تے ساری سرائیکی بھراویں دی طرفوں تمام سندھی بھراویں کوں کلچر ڈے 9 لکھ مبارکاں، مبارکاں۔ ہاں، شکر ہے سائیں، شکر ہے، شکر ہے سائیں۔ اللہ بھلی کرے سائیں۔ صائم سدائين ڪرين سنڌ مٿي سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد. ٹھیک ہے ادا مصطفیٰ سائیں، ہݨ ساکوں موکل ݙیسو۔ سائیں، میرا دل تو نہیں چاہ رہا کہ آپ لوگ جائیں، پھر آپ کی مرضی ہے سائیں، پھر جانا چاہتے ہیں۔ چاچا جی، تہاݙی وݙی وݙی مہربانی۔ ولا آمسوں۔ سائیں، ایک منٹ، ایک منٹ۔ ہاں۔ سائیں، یہ میری نیاݨی ہے نا سائیں، یہ ہمارا سندھ کا کلچر ہے، جو بھی پہلی بار نیاݨی آتی ہے، اس کے سر پہ آپ بوچھڑ ڈالتے ہیں سائیں۔ آؤ، آؤ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ٹھیک ہے سر۔ بھلی کرائے سائیں۔ ٹھیک۔ ٹھیک ہے، ملو۔ بھلی کرائے۔ اللہ سوہݨا۔ بھلی کرائے۔ ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے چاچا سائیں۔ ٹھیک۔ سائیں، ٹھیک ہے سائیں۔ ٹھیک۔ ٹھیک ہے چاچا۔ ٹھیک ہے۔